والله كما يقول صح، victoire méritée. اداء النتيجه، كنا نستاهلوا la victoire. La vérité, on a perdu بزاف les occasions première mi-temps. الحمد لله، coach deuxième mi-temps rectifiينا كاع les fautes اللي درناهم. نستاهلوا victoire مع ال public هذا اللي وقف معنا كاع الماتش، وان شاء الله مازال خير قدام ان شاء الله.